السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب هالا موضوع حمد سڀ حمد احسان ساراهه الله رب العالمين لاء آهي جيڪو جهانن جو پالڻهار روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. اهو ئي الله آهي آسمانن کي ٿنڀ کان سواء بلند ڪيو، جنهن کي ڏسو ٿا، پوء عرش عظيم تي قائم ٿيو. اهو ئي الله آهي آسمانن کي ٿنڀ کان سواء بلند ڪيو، جنهن کي ڏسو ٿا، پوء عرش عظيم تي قائم ٿيو. سج ۽ چنڊ کي تابع ڪيائين، هر هڪ الله جي علم مطابق مقرر ڪيل مدت تائين. الله بخشڻهار آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. اهو ئي الله آهي، جنهن زمين کي وڇايو، منجهس جبل کوڙيائين، درياهه وهايائين. اهو ئي الله آهي، جنهن زمين کي وڇايو، منجهس جبل کوڙيائين، درياهه وهايائين. هر قسم جي ميون جا قسم کٽا، مٺا کٽا پيدا ڪيائين. رات ۽ ڏينهن سان، ڏينهن کي رات سان ڍڪيائين. الله جو وڏو شان مان، الله وڏو فضل وارو آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. زمين جا هڪ ٻئي سان لڳو لڳ ڪيترا قسم آهن. انگورن جا باغ، پوکون، کجيون آهن. انهن مان ڪي وڻ گهاٽا آهن، ڪي وڻ گهاٽا نه آهن. زمين جا هڪ ٻئي سان لڳو لڳ ڪيترا قسم آهن. انگورن جا باغ، پوکون، کجيون آهن. انهن مان ڪي وڻ گهاٽا آهن، ڪي وڻ گهاٽا نه آهن. سڀني کي هڪ ئي پاڻي پياريو وڃي ٿو. انهن مان هڪڙن کي ٻين کان ميون ۾ وڌن ٿا. جو ڪي مٺا ته ڪي کٽا، ڪي سٺا ڪي خراب هوندا آهن. الله ڳجهه ظاهر ڄاڻندڙ آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. اهو الله ئي آهي جيڪو توهان کي وڄ ڏيکاري ٿو، مسافرن لاء خوف جو سبب ڪري ۽ مقيمن لاء طمع جو سبب ڪري. اهو الله ئي آهي جيڪو توهان کي وڄ ڏيکاري ٿو، مسافرن لاء خوف جو سبب ڪري ۽ مقيمن لاء طمع جو سبب ڪري ٿو. پاڻيء سان ڀريل ڳورن ڪڪرن کي پيدا ڪري ٿو. گجگوڙ ڪندڙ ڪڪر الله وڏي قوت وارو آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. مخلوق لا اله الا الله ان کي پڪارڻ برحق آهي. مخلوق لا اله الا الله ان کي پڪارڻ برحق آهي. الله ئي هر شيء کي پيدا ڪندڙ آهي ۽ اهو ئي اڪيلو غالب آهي، زبردست آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، رحم ڪندڙ آهي. رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان، وسوسن کان، پناهه گهران ٿو، تون پناهه ڏي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي، شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. همت، قوت عطا ڪري، صحت، تندرستي، نعمت هزار، نعمت هزار، سکيو، ستابو، آسودو ڪر. الله السلام الرحمان الرحيم آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي.